بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على خاتم الأنبياء وإمام المرسلين محمد صلى الله عليه وسلم. اليوم رايحين نبداو في لي شامبينيون انفيريور. في هاد لي شامبينيون انفيريور باش نعرفو دي لو ديبي عندنا 3 اكزامبل رايحين نطرقو لهم ضمن لي شامبينيون انفيريور. بروميير اكزامبل هو لي كيتريديو ميكوتا. دوزيام اكزامبل هو لي بلاستوكلاديو ميكوتا، هادو يكملو بميكوتا معناتها فيلوم. تخوازيام اكزامبل رايحين نقراو ان اكزامبل دو سو فيلوم ولي توجور نحكي عليه لي ميكورو ميكوتينا، هذا سو فيلوم. دونك في الفيديو هذا رايحين نديو غير لي دوز اكزامبل الوالا اللي هو لي كيتريديو ميكوتا اي لي بلاستوكلاديو ميكوتا، باسكو ماهمش طوال بزاف، ونخليو ميكورو ميكوتينا هاد سو فيلم نديرولو فيديو وحدو باسكو شويه طويل و تاني مهم بزاف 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 كيما قلنا. نبداو على بركة الله. في لي كيتريديو ميكوتا رايحين نعرفو عليها دي نوسيون جينيرال، ورايحين نقراو فيها لاباراي فيجيتاتيف نتاع لي كيتريديو ميكوتا اي لاباراي ريبرودكتور نتاعهم، ونشوفو ان اكزامبل دو سيكل دو ريبرودكسيون اسيكسوي عند لي كيتريديو ميكوتا، باسكو دوك نعرفو بلي لا ريبرودكسيون سيكسوي نتاعهم reste inconnu. Donc, deuxième exemple, les blastoclasio mycota. تاني راح نعرفو دي نوسيون جينيرال عليهم شوية، وناخدو ان اكزامبل دو سيكل دو ريبرودكسيون نتاع ان شامبينيون اسمو الونيس arbusculus. نبداو لي كيتريديو ميكوتا. كيتريديو ميكوتا اسبيس اكواتيك اسبور فلاجولي كيما قلنا من قبل. باز دو شامبينيون هادي تري امبورطون، باسكو يقولك واش هما الباز دي شامبينيون ولا الفيلوم باز دي شامبينيون. تقولوا لي كيتريديو ميكوتا وهي شكون ينتمي بيان سور لي شامبينيون انفيريور. واش معناتها باز دو شامبينيون؟ معناتها لي موان ايفولوي منهم. من بعد خاطرش راح نبداو حنا دراسة تاع لي شامبينيون من لو بلو اركايك ونروح. دونك الكيتريديو ميكوتا هو لا باز نتاع لي شامبينيون و لو موان ايفولوي، معناتها لو بلو اركايك. par exemple كون نروحو لي بلاستو كلاديو ميكوتا نلقاوهم بلوز ايفولوي كو لي كيتريديو ميكوتا. لي ميكورو ميكوتينا تاني بلوز ايفولوي. ومن بعد نزيدو ندخلو في لي شامبينيون سوبيريور لي زاسكوميكوتا بلوز ايفولوي بيان سور. دونك لي شامبينيون سوبيريور، وفي نفس لي شامبينيون سوبيريور نزيدو نروحو لي بازيديو ميكوتا تاني نلقاوهم بلوز ايفولوي كو لي زاسكوميكوتا ايتترا. دوك راح نبداو نقرا في لي زيكزامبل من لو بلو اركايك لو موان ايفولوي حتى لو بلو ايفولوي. دونك باش ما نساوهاش لي كيتريديو ميكوتا من لي شامبينيون انفيريور او سون لا باز دي شامبينيون، هذه ما لازمش نساوها. espèce aquatique à spore flagellé. Déjà spore flagellé معناتها la mobilité اللي هي la mobilité des spores اللي نفهمو منها باللي سي ان كاركتير اركايك تاني، ولا في اللي تعتمد على لو اكواتيك تاني سي ان كاركتير اركايك باش ما نساوهاش. قلنا كي كنا شفنا في ليفولوسيون نتاع لي بلانت باغ اكزومبل من لي زالغ لي موان ايفولوي اللي كانوا الحياة تاعهم تتعلق بالماء، ومن بعد بداو بالعقل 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 حتى تسيباراو على الماء، ما ولاوش لازم يعيشوا في ميليو اكواتيك، ولاو نورمال في اليابسة. وحتى
plus évolués من les algues moins évoluées حتى plus évolués هما les angiospermes. هكا راح يبدا نبقاو من moins évolués les Chytridiomycota حتى les plus évolués les Basidiomycota. Donc parasites d'algues, de protozoaires et de plantes, pommes de terre, de spores, de grains de pollen. كيما تاني يقدروا يكونوا certaines espèces يكونوا ça profite sur des cadavres d'insectes. cadavre معناتها corps d'un animal mort. عرفنا en général des notions على les Chytridiomycota. نروحو l'appareil végétatif نتاعهم. Tal mycélien siphonné. Tani, c'est un caractère archaïque. Certains sont unicellulaires, peuvent posséder des rhizoïdes. Certaines espèces ont un tal amoeboïde. Normalement كاين بزاف لي مو اللي شرحتهم في فيديوهات سابقة منش راح نعاود الشرح تاعهم. لازم تكونوا تفرجتوا الفيديوهات من اول فيديو. اللي ما شرحتوش من قبل هو ريزويد هنا اي ان تال اميبويد. نبداو بريزويد. ريزويد هما يشبهوا لي راسين مي sont pas des vraies racines كيما les racines تاع les végétaux vasculaires parce que les racines des végétaux vasculaires absorber les éléments nutritifs du sol. Par contre, les rhizoïdes n'absorbent pas les éléments nutritifs du sol. Un rhizoïde est un filament rencontré chez certains thalophytes et les formes gamétophytiques de ptéridophytes. Il assure la fonction de fixation sur un substrat dit protal, pro-malata qui précède, et de certains thalles, Tani assure la fonction de fixation sur certains thalles ou de colonies d'algues filamenteuses. Le principal rôle les rhizoïdes voit la fixation, la fonction de fixation. Contrairement aux vraies racines des végétaux vasculaires, n'absorbe pas les éléments nutritifs du sol. كما قلنا قبل. نروحو الانتال amoeboïde. Antal كما عرفنا est le corps végétatif non différencié. Cette notion est à opposer chez les végétaux. Acorus كما قلنا. Végétaux acorus عندهم appareil végétatif comprend 10 feuilles, tiges et racines. Bon. Un tal amoeboïde. Amoeboïde, وش معناتها amoeboïde؟ Amoeboïde qui a le caractère d'un amibe. Le amoeboïde, il y a un caractère d'un amibe. Un amibe est un micro-organisme appartenant à divers groupes de cellules complexes eucaryotes. Généralement, المصطلح هذا نتاع amoeboïde يشير خصوصا للكائنات التي تتحرك باستخدام أرجل كاذبة وعشاك فوا يشونجي الفورم نتاعو ويتحرك يدير دي بسودوبود أرجل كاذبة. L'appareil reproducteur, la reproduction asexuée se fait par zoospore. كما قلنا كاين دو تيب تاع لي سبور asexués عند لي champignons inférieurs ومنهم le zoospore spore mobile et endogène. وعندنا الدوزيام تيب sporocystospore immobile mais reste endogène. هذاك عند لي ميكوروميكوتينا. عندنا هنايا زوسبور. أبيعكم لي champignons inférieurs هما الأسهل. Donc
l'appareil reproducteur, bien sûr, on a reproduction asexuée et reproduction sexuelle. La reproduction asexuée qui se fait par des zoospores primitifs endogènes à l'intérieur de sporocystes. La reproduction sexuelle, pour une grande partie, reste inconnue. Que ça par des zoogamètes. À reproduction asexuée, zoospore, reproduction sexuée, zoogamètes. On a toujours le mouvement de ces cellules reproductrices zoospore ou la zoogamète. Toujours préfixe zoo, معناتها mouvement. Donc, toujours un mouvement zoospore mobile et zoogamète thermique mobile, où les deux sont des cellules reproductrices. كما قلنا les zoospores يكونوا à l'intérieur endogènes à l'intérieur de sporocyste. عندنا هذه هي sporocyste هي la structure de reproduction. هاد sporocyste اللي كان فيها لي زوسبور تخرجهم. واش نرماركيو هنا في الزوسبور بلي سون دي سبور عندهم فلاجولي من بعد يتحولوا لنا اميبويد زوسبور. نفس الشيء المفهوم تاع اميبويد يبقى نفسه كيما شرحتو قبيله كيا لو كاركتير دان امي. زادوها اميبويد زوسبور. دونك هاد الزوسبور يلا عنده كاركتير دان امي. لا سموه اميبويد زوسبور. من بعدها هاد الزوسبور يتحول لنا الانتال عنده لي غيزويد. ومن بعد تال مع تال مع تال مع تال مع تال يشكلوا لنا تالي هو كلمة تطلق على البلوريال نتاع انتال. بزاف لي تال يقولهم تالي. دونك تال مع تال مع تال مع تال تالي يتجمعوا مع بعضهم. هذا تال عندهم دي ريزويد بيان سور. يتجمعوا مع بعضهم يديروا لنا دي كولوني. ابخي هاد الكولوني يوليو لنا ثاني دي سبوروسيست et ainsi de suite. يبقى السيكل كيما هكا سبوروسيست زوسبور اميبويد زوسبور. من بعد يشكلوا لنا تال اريزويد تال تشكل بزاف ديال تال يعطونا تالي. ومن بعد تصرا كولوني ويزيدو يعطيونا سبوروسيست. وسبوروسيست هي اللي هزا تاني زوسبور et ainsi de suite. وتبقى لا سيكل كيما هكا. هذا سي ان اكزومبل دو سيكل دو reproduction asexuée نتاع لي كيتريديو ميكوتا. وكما قلنا سبوروسيست هي sa structure de reproduction. نروحو دوزيام اكزومبل نتاع لي شامبينيون انفيريور اللي هو لو فيلوم دي blastocladiomycota. Un exemple représentatif de l'ordre de Blastocladiales de la famille des Blastocladiacées et le genre Alomys. وكما قلت في بداية الفيديو راح نقراو ليكزامبل نتاع شامبينيون اللي هو Alomys arbusculus. Arbusculus واش معناتها par rapport à la structure arborescente de ce champignon. هذه هي le cycle de reproduction d'Alomys arbusculus. لازم نعرفو حاجة بلي l'Alomys arbusculus est un individu adulte qui possède un appareil végétatif et reproducteur, ou même pas. Sa particularité, c'est qu'il y a en même temps les gamétocystes mâles et les gamétocystes
femelle. وكما نعرفو لي غاميتوسيست مال تعطينا دي غاميت مال ودي غاميتوسيست فيميل تعطينا دي غاميت فيميل. هاد الأورانج هي غاميتوسيست مال والبيضاء غاميتوسيست فيميل. دونك الأورانج هادي غاميتوسيست مال قلنا فيها دي غاميت مال ا ان كروموزوم ا بلويد. اي هاد البيضاء غاميتوسيست فيميل معناتها تمدلنا دي غاميت فيميل ا ان chromosome. Il faut savoir que les deux gamètes sont mobiles. Déjà flagellé. Les deux gamètes, mâle et femelle, sont mobiles. Après, il y aura la fécondation, l'union des deux gamètes, mâle et femelle, de type planogamie. De type planogamie, anisogamie. بالضبط anisogamie. Elle planogamie parce que les deux gamètes sont mobiles. Et anisogamie parce que les deux gamètes ماشي كيف ما عندهمش même taille. Donc il y a la formation d'un zygote. Zygote à deux N chromosomes. D'accord. Qui se développe en jeune sporophyte. Se développe en jeune sporophyte. Qui ensuite donne un sporophyte adulte. هذا هو sporophyte adulte à deuxième chromosome. الجاميتوفيت soit mâle ou femelle كانت appelée à un chromosome, mais les sporophytes à deuxième chromosome. هنا عندنا deux générations. باش نسميو من بعد لي سيكل خلينا نشوفو لي جينيراسيون اي لا فاز ابلويد اي ديبلويد. عرفنا هنا كاين لي غاميتوسيست اي لي سبوروسيست. غاميتوسيست ا ان كروموزوم سبوروسيست ا دوزيام كروموزوم. دونك هاد السيكل دي جينيتيك كاين دو جينيراسيون. نكملو هاد السبوروسيست ادولت ا دوزيام كروموزوم. Si les conditions sont favorables, les sporophytes de reproduction asexuée, sporocyste asexué, بالباج sporocyste asexué, contiennent à l'intérieur des zoospores. عندها des zoospores. هادو هما les zoospores à deuxième chromosome qui vont germer et redonner le même individu de départ. من jeune sporophyte يتطور السبوروفيت adulte. Le même individu de départ. نفس الشيء. كاع لي كونديسيون كل ما تكون لي كونديسيون فافورابل كيما قلنا الشامبينيون ينتهج لا ريبرودكسيون asexuée. sauf إلا كاين دي كا بارتيكولي منهضروش عليهم. مي اون جينيرال من السبوروسيست asexué هذا الباج هازلنا دي زوسبور دوزيام chromosomes vont germer et redonner le même individu de départ. Donc, si les conditions étaient favorables, la nutrition et tout, واش ينتهج واش راح يدير هاد الشامبينيون؟ يروح ينتهج لا ريبرودكسيون سيكسويل بيان سور. يفورمي دي سبوروسيست هادو لي اون مارون دي سبوروسيست qui contient des zoospores mais zoospores sexués parce qu'il y a la reproduction sexuelle. Les zoospores sexués vont être libérés après méiose. Donc كي تليبيرا هاد لي زوسبور تليبيرا ابلويد. صح هنا السبوروسيست ديبلويد وديرنا دي زوسبور دير كي تجي تليبيريهم ابخي ميوز. دونك دير الاختزال تاع النمبر دو كروموزوم يوليو ابلويد. داكوغ. من بعد هاد لي زوسبور ابلويد سيكسويل
vont germer. La germination d'une zoospore haploïde. Les zoospores haploïdes qui vont germer et donner des gamétophytes à un chromosome. هاد l'individu gamétophyte à un chromosome. من germination d'une zoospore haploïde تعطينا jeune gamétophyte. ومن بعد من jeune gamétophyte هذا يولي لنا gamétophyte adulte à un chromosome. Donc هاد les zoospores sont sexués parce que علاش كنا ما بالناش بلي هاد السبوروسيست المارون هي اللي دير الاسكسوي وهذه هي اللي دير الاسكسوي. نشوفو غير في السيكل كيما هنايا هاد لي زوسبور vont germer et donner le même individu de départ. Mais هاد لي زوسبور vont germer et donner un autre individu différent du premier. عطاتنا gamétophyte. Par contre في الأول كان سبوروفيت هاز سبوروسيست. مي هنايا عطاتنا gamétophyte هاز دي gamétocystes. هو à un chromosome gamétocyste à un chromosome هاز دي gamètes à un chromosome. قلنا لا particularité هو en même temps كاين لي gamétocystes femelles et mâles. اللي الفوقا واللي كبيرة الفيميل واللي تحتها الأورنج الصغيرة مال. هذه هي كملنا الشرح نتاع هاد السيكل. ان شاء الله تكونوا فهمتوا. نجو لا نوميناسيون نتاع هاد السيكل. السيكل دي جينيتيك ديبلو ابلو فازيك. السيكل دي جينيتيك قلنا بلي كاين دو جينيراسيون gamétophytique et sporophytique. نروحو الديبلو ابلوفازيك. علاه قلنا ديبلو ابلوفازيك وما قلناش ابلو ديبلوفازيك؟ شرحت من قبل لي سيكل دو ريبرودكسيون مانيش راح نعاود. مي بوغ سات كا نشوفو لا جينيراسيون كي prédomine dans le temps et dans l'espace. On dit qu'un individu domine dans l'espèce quand il peut reproduire par voie asexuée. Donc هنايا نروح نحوسو على l'individu اللي reproduire par voie asexuée dans des conditions favorables. هو اللي نسموه l'individu dominant dans l'espèce. كي نجيو هنايا نشوفو شكون هو اللي في السيكل تاع reproduction asexuée. شكون هو sporophyte. Donc هاد السيكل après dominance sporophytique. وكي نروحو نشوفو تاني كيفاش نقولو ديبلو ابلوفازيك ولا ابلو ديبلوفازيك. نروحو نشوفو تاني هاد لانديفيدو كي دومين دون ليسبيس واللي يدير لا ريبرودكسيون asexuée هو اللي يدير لو نومبر دو كروموزوم نتاعو. دونك هنايا نشوفو سبوروفيت ادولت دوزيام كروموزوم. دونك نبداو بديبلو من بعد ابلوفازيك. صح ما ننساوش ابلوفازيك تاع الجاميتوفيت ان كروموزوم ما ننساوهاش نديروها هي الدوزيام. ابلوفيتي هي الدوزيام. ديبلو ابلوفازيك باسكو نكرر ونعاود l'individu qui domine dans l'espèce تكون لا ريبرودكسيون تاعو هي asexuée وهو اللي نبداو فيه والنومبر دو لو تاعو هو اللي نبداو فيه تسمية في السيكل. دونك هنايا ديبلويد دوزان كروموزوم نبداوها ديبلو ابلوفازيك. وهذه ان شيما تبين لنا لو سيكل دي جينيتيك ديبلو ابلوفازيك اللي كنا نشوفوه دوكا في الفوتو. هذا شغل مخطط يعاود لنا نفس السيكل. قلنا سيكل دي جينيتيك ديبلو ابلوفازيك افيك دومينونس سبوروفيتيك كيما قلنا افيك دومينونس سبوروفيتيك. عندنا سبوروسيست دو مولتيبليكاسيون
تمدلنا سبور à deux N, zoospore à deux N chromosome diploïde يعطونا سبوروفيت تاني à deux N chromosome يرجعلنا يدير لا جيرميناسيون يرجعلنا ميم انديفيدو دو ديبار. هاد لي زوسبور نستنتجو بلي asexué دونك هاد السيكل هادي سيكل دو ريبرودكسيون asexué. هذه في حالة ما إذا لي كونديسيون سون فافورابل. هاد لا نوسيون تري امبورطون. في حالة ما لي كونديسيون سون ديفافورابل ينتهي لا ريبرودكسيون سيكسويل. هذه هي السيكل تاع لا ريبرودكسيون سيكسويل. لي سبوروفيت ا دوزيام كروموزوم يعطينا دي سبوروسيست دو كونسيرفاسيون libérer des zoospores mais après méiose. Donc les zoospores يكونوا à un chromosome A+. يديروا la germination ويعطونا les gamétophytes à un chromosome تاني bien sûr. ومن بعد هاد الجاميتوفيت l'individu هازلنا des organes اللي هما les gamétocystes mâles et femelles sont superposés واحد فوق خوه كيما شفنا قبيله. المال الفيميل هي اللي جايه فوق المال، وهذه البارتيكولاريتي تاع هاد الشامبينيون اللي هما جايين او ميم طون و سوبربوزي. قلنا غاميتوسيست هزا غاميتوسيست فيميل هزا غاميت فيميل، غاميتوسيست مال هزا غاميت مال. دونك يليبيريو غاميت مال، هذاك يليبيري غاميتوسيست مال يليبيري غاميت مال، غاميتوسيست فيميل يليبيري غاميت فيميل. صارنا لا فيكونداسيون كيما قلنا par l'anogamie parce que les deux gamètes sont flageolés, sont mobiles. بالضبط انيزوغامي parce que les deux gamètes ماشي معندهمش même taille. Après يعطينا زيغوت à deuxième chromosome، بعد يعطينا جون سبوروفيت. Après يتحول سبوروفيت adulte à deuxième chromosome diploïde. وشكون اللي يدير لا ريبرودكسيون asexuée؟ قلنا سبوروفيت. وش النومبر دو كروموزوم نتاعو دوزيام كروموزوم دونك ديبلويد. معناتها لو سيكل دي جينيتيك ديبلو ابلوفازيك. توجور نبداو في النومبر دو كروموزوم نبداو نسميو بهذاك النومبر دو كروموزوم تاع لانديفيدو qui domine dans le temps et dans l'espace واللي هو يديرنا لا ريبرودكسيون asexuée في لي كونديسيون فافورابل. باغ اكزومبل يكون عاد الغاميتوفيت هي اللي ديرنا لا ريبرودكسيون سيكسويل asexuée بلوتو ويكون عندها ان كروموزوم نقولو ابلوديبلوفازي. مي كي عاد سبوروفيت ا دوزيام كروموزوم هو اللي دير لا ريبرودكسيون asexuée نقولو ديبلو ابلوفازيك. ان شاء الله تكونوا فهمتوا. وصلنا نهاية الفيديو. في الفيديو القادم راح نكملوا لي شامبينيون انفيريور كي نديرو سو فينوم دي ميكورونيكوتينا، ومن بعد خلاص نكمل كاع لي شامبينيون انفيريور وندخلوا لي شامبينيون سوبيريور. قلت لكم لي شامبينيون انفيريور تري فاسيل سامبل بزاف. نتلاقاو في الفيديو القادم ان شاء الله. ان اصبت فمن الله وان اخطأت فمني ومن الشيطان. بالتوفيق، إلى اللقاء في الفيديو القادم إن شاء الله. بون كوراج، سلام.